أزينا نفتوكم كبرى سمعتنا إزي أما أزر سماي زقرب راديو تيفن سلامنا يو راديو تيفن سلامنا كل جزء كابس عشوعة فرعان كساب شمونته مشت يمحل عليه كم وترو لهم سنبتون باستفلالي أقل تزقرب مدبنا كتكتاتلو سلام أملاح مزحكم تخطاتلتي تيفي سلامنا كما يكنيكم حوكم دانيالي لو معنتي بزعبا تسفى أمنت زبلار استحيزنا كنا محارينا እግዚአብሔር أملاح مسجن مجمريا جن أقدمنا بصلوات كنجمرينا كبرنا أملاح يخون قويتانا أملاحنا باسم يسوع كريستوس نمسجنا كلنا سلازي جزيزة تمسجن እግዚአብሔር أملاح أدل سلازهاب كنا كم زي كنا مهار كابا زخنا نجار كاب كالكا دما እግዚአብሔር أملاح كنسمع أدل سلازهاب كنا نمسجنا كلنا جدما قويتا ساخت حلفو بمنفس كدما نفسه كفنا أعت زلنا يو كاب كالكا ختمهرنا نتسألي باسم يسوع آمين كبرنا أملاح يخون እግዚአብሔር مسكن إذا لو من رأي حساب كم تقدم زبالكو تسفى أمنتي زبل حسابي مالتي እግዚአብሔር أملاح استمسكن يخون نايب حكي كم أمنتي كم كريستيان عبز مدرزي كنبر كلنا سب بمسارته بزي تسفى كنبر سلازي كقل نحنا جن كم أمنتي عبي تسفى خمزول لنا الأملاح ينقرنا يمو سلازي بزعبا تسفانا أتسبقنا خنردأن كم دما أب تسفانا خنسأنعن من انتينا لومي نزح حساب زنري كان مصحف قدوس بأرندار أنا خنرينا مجمريا إذا تسفى إذا توهبنا ويكأ أملاح ذهبنا تسفى بخميو نزل مجمريات قدامي نتبي كنريو صبوق مسيلي رأني أب إفيسون معرف حد قصري 10 انت دارينا كم زبل قال الله مصحف قدوس كان ببي كم زبل نسخاتكمون بؤو قال حقي ناي مدحانكم وانجيل مسمعكم بؤو مسامنكم بناي تسفى منفس قدوس تحاتمكم زبل قال الله ስለዚህ ብዛዕባ ነቶም አህዛብ ጳውሎስ ክዛረብ ከሎ ከምቲት ነቶም አይሁዳውያን ከምኡ ድማ ንስኻትኩምውን ቃል ሐቅ ናይ መድሓንኩም ወንጌል ምስሰማዕኩም ብኡውን ምስኣመንኩም ብናይ ተስፋ መንፈስ ቅዱስ ተሓተምኩም ይብል እግዚአብሔር አምላክ መስገን ስለዚህ እቲ ዝተዋሃበኩም ምስኣመንኩም ወንጌል ምስኣመንኩም ዝተዋሃበኩም መንፈስ አሎን እሱ ድማ መንፈስ ቅዱስ እዩ እዚ መንፈስ ቅዱስ እዚ ድማ ናይ ተስፋ ከምዘለኩም ከም ዕርቡን ኣብ ውሽጥኩም ኣብ ህይወትኩም መንፈስ ቅዱስ ተዋሂብኩም አሎ እዚ ድማ ወንጌል ምስኣመንኩም ነቲ ቃል ሐቂ ምስኣመንኩም ዝተዋሃበኩም መንፈስ አሎ ስለዚህ እዚ መንፈስ እዚ ድማ ልክ ከምቲ ኣብ መጽሐፍ ቅዱስ ዝብለ ዘሎ ናይ ተስፋዩ ተስፋ ከም ዘሎና ወይ ከዓ ንቅድሚት ዝውረስ ነገር ከም ዘሎ መወዳእታና ጽቡቕ ከም ዝኾነ ዝነግረና ወይ ድማ ከም ማህተም ኣብ ህይወትና ዘሎ ከም ምልክት ኣብ ህይወትና ዘሎ መንፈስ ቅዱስ ምዃኑ ይነግረና እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን እዚ ሕጂ ንስኻትኩም ዝብሎም ዘሎ ነቶም አህዛብ ብፍላይ ንሕና ከም አህዛብ ርሑቃት ዝነበርና መጽሐፍ ቅዱስ ተስፋ ከምዘይነበረና ቃል አምላክ ይነግረና እዩ ኣብዚ ክፍሊ ሒዝና ዘለና ኤፌሶን እንተዳርኢና ኣብ ምዕራፍ 2 ቁጽር 11 13 ከም ዝብል ሓሳብ ኣሎ ስለዚህ ኣቱም አህዛብ ብስጋ በታ ኢድ ኣብ ስጋ እትገብራ ግዝረት ተባሃል ቀደም ዘይ ግዝረት ከም ተባሃልኩም ዘክሩ በተዘመነቲ ብዘይ ክርስቶስ ከም ዝነበርኩም ካብ ሕብረት እስራኤል ፍሉያት ተኺዳን ተስፋ አጋይሽ ትጽቢት ዘይብሎም ኣብዛ ዓለም እዚ ብዘይ አምላክ ከም ዝነበርኩም ዘክሩ ሕጅግና ኣቱም ቀደም ርሑቃት ዝነበርኩም ንስኻትኩም በክርስቶስ ኢየሱስ ብደሙ ቀረብኩም ይብል እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ስለዚህ ብፍላይ ነቶም አህዛብ ዝኾኑ ክብል ከሎ አቱም አህዛብ ብስጋ እንዳበለ ንስኻትኩም ከምቶም እስራኤላውያን ተስፋ ዝነበሮም ከምኦም ተስፋ አይነበረኩምን ትጽቢት ዝበሃል አይነበረኩምን ነታኺዳን ተስፋ አጋይሽኹም ኣብዛ ዓለም እዚ ኣኻኒ ብዘይ አምላክ ዝነበርኩም ይኹም ስለዚህ አቱም ትጽቢት ዘይነበረኩም ሕጅግን ትጽቢት ኣለኩም ተስፋ ኣለኩም ሳላት ዝሰማዕኩም ቃል ተስፋ ተዋሂብኩም ኢሉ ዝብል ዘሎ ማለት እዩ ስለዚህ ንህዛብ ዝተዋሃበ ተስፋ መጽሐፍ ቅዱስ ይነግረና ከምቲ ነቶም አይሁዳውያን ተስፋ ተዋሂብዎም ከምኡ ከዓ ነቲ ተስፋ ክወርሱ ዕድል ተዋሂቦም ከምኡውን እዚ ዕድል እዚ ንአህዛቡን ዝተዋሃበ ተስፋ ምዃኑ ይዝነግረና ማለት እዩ ጳውሎስ እዚ ከም ሚስጥር ገይሩ ክዛረበ ከሎ እዚ ተስፋ እዚ ንውልድ ወለዶ ተሰዊሩ ዝነበረ ኣብ ኩሉ ወለዶ ተሰዊሩ ዝነበረ ተስፋ እዩ እዚ ኢሉ ዝዛረበሉ ክፍሉን ኣብ ምዕራፍ 3 ኣብ ኤፌሶኑን ንሪኢና ማለት እዩ
بزعبة استسفاز خزارب كله انتهى يزبل كم تيز حجينتهم قدسان حواريات النبياتون بمنفس تقلت ألم كينو أبتم قالوا تولدون دك أدم أي تفلتن إذا مسترزي إذا تسفازي انتهى يخنسون يزبل حتى أب زخم بات أنا حكوم عراف سلسة وتصر شدشته أب إفسون مالت يلو أحزاب سي موارستي حادثة بونجلون أبي يسوع كريستوس ممقلتي تسفى كم زخونه سلازي تازدل خوا حساب أحزاب مماقلت تسفى بونجل سمعهم أحزاب مس أمنوا أبي يسوع كريستوس مماقلت تسفى خوينا ميم أفتي تسفى شر جيرا ميم تخافلت خوينا ميم تتأبيت تسفى خوينا ميم بز ما قدزي أحزاب تسفى خم توهبهم نعنا تسفى خم توهبنا مصحف قدوس ينقرنا مالتي سلازي كابزي زلخو مصحف كي وصخو بزعبا تسفاز بزح سلازي زاربو ነገር ስለዘለዎ ግን ከም ከላይ ነጥቢ እዚ ተስፋዚ ክበርሃልናውን የድልየናዩ ኣብ ምድሪ ክንነብር ኮለና ብፍላይ ብተስፋ ስለንነብር መጻኢ ተስፋ ስለዘሎና ንወርሶ ነገር ስለዘሎና ነዚ ድማ ጳውሎስ ብርሃን የድልዩ ነዚ ፍልጠት የድልዩ ብርሃን አምላኽ የድልዩ ኢሉ ክብለና ዝብሉ ሐሳብ አሎ ኤፌሶን ምዕራፍ 1 ቁጥር 18 እንተ ዳሪና ከምዚ ዝብል ሐሳብ አሎ ካብ 17 ولا أنت ببكوا تصبغي مثلاً أملاخ قويتانا يسوع كريستوس أبو خبري أملاخ أبو قويتانا يسوع كريستوس أبو خبري بفلتاتو منفس طبعاً منفس مجلاتن ما أنت خبركم أما عين تلبخهم بريو تصفات وعو أنتي مخانو هابتي رستي كبرو أبكردو سانون أنتي مخانو كتفلتو يتسألي على خير أبزي حسب أبزي بزح عينت زت اللي تقولت الله حدا أتي تصفات وعهم إلو ماليسون هابترست خبريلو دحرون كتيلون اتن كريستوس زتنسو منفس تهابكم أباكم زلوا منفسون إلو تزيد له حساب جن بزعباتي تصفى تتصوعهم ولا تصفى إزي ما أنتي عندكم بريو كتردو وقت كله اتتلكا اتتصفى مرد يدليو برهان يدليو أملاخ بمنفس قدوس كبرهالكا كم زلوا زنقرنا حسابي مالتي مبار أبزون نقر مقدي لذي تصفى كل جزء كبرهالنا كل جزء قلت خونلنا كل جزء بكلمينا خون كل جزء كنردو أبزي تصفى خلنا برم أنت خنكلسي إذا برهان يدلينا يو زيادة مصحف قدوس كنقرنا خلو مالتي زيابير أملاخ مسجن بزعبا زي تصفى زخزارب كله بار اتتصفى انتايو ጳውሎስ ንሰብ ቆሎሴ ይጽፈሎም ከሎ እዚ ከምቲ ጳውሎስ ንሰብ ኤፌሶን ሚስጥሪው ዝበሎም ከምኡ ድማ ንሰብ ቆሎሴ ከምኡ ክብሎም ከሎ ብዛዕባ ተስፋ ንርኢና ቆሎሴ ምዕራፍ 1 ቁጥር 27 ከምዚ ዝብል ሓሳብ አለ ማለት እቲ ካብ ዘለዓለም ካብ ውሉድ ወለዶ ተሰዊሩ ዝነበረ ሎሚ ግና ንቅዱሳኑ እተገልጸ ሚስጥር ኢልዎ ማለት እዚ ሃብቲ ክብሩ ነዚ ሚስጥር እዚ ኣብ ህዛብ እንታይ ምዃኑ ከፍልጦም ንዝደልዮም ንሱውን ክርስቶስ አባኻትኩም ተስፋ ክብሪ እዩ ይብል እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ስለዚህ ከውልድ ወለዶ ተሰዊሩ ዝነበረ ሎሚ ግና ንቅዱሳኑ ዝተገልጸ ሚስጥር ይብል እዚ ሚስጥር እዚ ሃብቲ ክብሩ ሃብታም ዝኾነ ክብሪ እዩ ይብለና ማለት እዚ ሃብታም ክብሪ እዚ ሚስጥር እዚ ንህዛብ እንታይ ምዃኑ ከፍልጦም ንዝደልዮም እቶም ከፍልጦም ንዝደልዮም ዝብሎም ዘሎ እቶም በክርስቶስ ኢየሱስ አሚኖም ነቲ ወንጌል ቃል ሐቅ ሰሚዖም በክርስቶስ ኢየሱስ ዘአመኑ ዘበሉ ሁሉም ንዚኦም ክፈልጥዎ ዘለዎም ጉዳይ ምዃኑ ዝነግረና ማለት ስለዚህ ነዚ ሚስጥር እዚ ኣብ ህዛብ እንታይ ምዃኑ ከፍልጦም ንዝደልዮም ንሱ ከንታዩ ንሱ ይብላ ውፍቲ ጽሑፍ ንሱን ክርስቶስ አባኻትኩም ተስፋ ክብሪ እዩ ክብሪና አምላኽ ይኹን ክርስቶስ አባኻትኩም ተስፋ ክብሪ እዩ እቲ ዝተቀበልናዮ ክርስቶስ እቲ ዘአመናዮ ክርስቶስ እቲ ኣብ ውሽጥና ዘሎ ክርስቶስ ንሱ ክቡር ተስፋ እምበር እንታይ ዝብለና ዘሎ እቲ ክቡር ተስፋ ዝበሃል ክርስቶስ ካብ ክርስቶስ ዝዓቢ ክቡር ተስፋ የለን እዚ ክርስቶስ እዚ እቲ ንሕና ንጽበዮ ዘለና ኣብ ሰማያት ተኣርኒ ይብልኩም ዘሎ ዝብሎ ቃል አምላኽ ኣብዛ ቆሎሴ ዝረአናያ ክፍልውን ኣብ ቆሎሴ ምዕራፍ 1 ቁጽሪ 5 እንተ ዳሪኢና
كجمر كلتي تمصحف كم زبل حسب له سلتي اب سمايات تأرني بالكم زلو تسفى قدم بزعبو بناي حقيق الونجيل سمعكم مو نبختكم زمص يبل نزي تسفى سمعكم وونجيل مسمعكم يخم بوق على حقنا يمدحنكم وونجيل مسمعكم كم زبلو باولوس نسب افيسون كم دما اب قولسي ازي زسمعكم مو بناي حق الونجيل سمعكم مو نبختكم كازمص نباتاتهم زمص وونجيل قال حقيو قال صغايو ازي كسمعوا خلكم سي ابز وانجيل زي انتي اخم سمعكم اب سمايات زتقارنبلكم ነገርውን አሎ ማለት ክብርና አምላክ ይሁን በጀካት ድሒና ያውዘለና በጀካትና ይዘላለም ህይወት ረኺብና ያውዘለና በጀካት ተባሪኽና ያውዘለና በጀካት ረኺብና ያውዘለና ሰላም ኣብ መጽሐፍ ቅዱስ ክነግረና ከሎ ሕጁን ተስፋ ከምዘለና ይነግረና እዚ ተስፋ እዚ ድማ ክቡር ተስፋ ምዃኑ ኣብ ሰማያት ከኣተኣርኒብልኩም አሎ እዚ ተስፋ እዚ ይብለና ማለት كمون قداماي بيطرس معرف حدا خاب 3 خساب 4 تدارينا كم زبل حساب الله اتن زي حلف زي ركس زي صملو اب سمايات تأرني بالكم زلو رستي بنا يسوع كريستوس تنساء خموتات نهياو تسفى بحدش زولدنا املاخ ابو غويتانا يسوع كريستوس يبارخ اندابله بيطرس نغزي ابيهر يبارخ مالتي سلتي رستي سلتي بسمايات تأرني بو زلو رستي سلتي املاخ بكريستوس يسوع اداليو زلو رستي نسو دما از رستزي اب سمايات زتدالو زي حلف زي ركس زي صملو اب سمايات زتأرنبه رستي الله نسو دما هياو تسفى እዩ ይብለና ማለት እዩ እዚ ዝረኸብና ድማ በሐድሽ ዝተወሊድና በሐድሽ ዝወለደና አምላኽ አቦ ጌታና ኢየሱስ ክርስቶስ እቶም ከም በሐድሽ ዝተወለዱ ዘበሉ ሁላቶም ህያው ተስፋ አለዎም ኣብ ሰማያት ዘይሐልፍ ዘይጽምሉ ዘይረክስ ርስቲ ተአርኒ ብሎም ከም ዘሎ መጽሐፍ ቅዱስ ይነግረና ካብዚ ዝዓብ ተስፋ በጽሙ የልቦን ስለዚ ኣብ ሰማያት ዘይሐልፍ ዘይጽምሉ ዘይረክስ እዩ ኣብ ምድሪ ዘሎ ሁሉ ሓላፊ እዩ ኣብ ምድሪ ዘሎ ይረክስ እዩ ኣብ ምድሪ ዘሎ ይአርግ እዩ ግን ኣብ ሰማይ ግን ዘይአርግ ዘይሐልፍ ዘይጽምሉ ኣብ ሰማያት ዝተአርነበ ተስፋ ግን አለኩም እዚ ተስፋ እዚ ሓላፊ ዘይኮነ እዚ ተስፋ እዚ አራጊ በላይ ዘይኮነ እዚ ተስፋ እዚ ህያው ተስፋ እዩ ማለት እዩ ክብርና አምላክ ይሁን ስለዚ ኣብ ሰማያት ተአርኒ ብልኩም አለ ይብል ባር ቅዱሳን አዝዩ ባህ ክብለና ዝግብኦ በቲ ተአርኒ ብልና ዘሎ ተስፋ ኣብ ምድሪ ኮይና ነዚ ዝረአ ዘሎ ኣብ ምድሪ ዘሎ ሽግራት ዘይኮነሲ ነቲ ዘይረአ በዕንትና ክንሪኦ ዘይንኽእል ግናኸ ተአርኒ ብልና ዘሎ ተስፋ ናብኡ ክንጥምት መጽሐፍ ቅዱስ ይነግረና እዩ ንሕና ግና ናብቲ ዘይረአ እምበር ናብቲ ዝረአ ኣይኮንና ንጥምት ዘለና ስለዚ ናብቲ ዘይረአ ስለንጥምት ሓይልና ይሕደስ ይብል ጳውሎስ كزارب كلون سب قرنطوس كبرنا أملاخ يخون قدما يوحنس معرف 3 قصر خلتون أتم فقراتي حجي ولد أملاخ إنا يبل حجي ولد أملاخنا انتي كمن نخون كأ جنا أي تجلسن نسو مزجلس جنا كم تزلوا كنريئنا مو نوؤو خمن مسل شعوخ نفلت إنا يلو كبرنا أملاخ يخون سلازي كريستوس يتصفانا اتكبر تصفى زبلنا يو أقدمنا سلازي حجي ولد أملاخ غيرنا له بقو تفقيرنا هنا أملاخ أفكيرنا أيو ولدو غيرنا أيو سلازي نتوم ولدو زغبرنا دما أمود داتا دما قلت مخانو يسوس كريستوس مو قطس نقطس كمن ريو نحنا دما نعقو كمن نمثل مصحف قدس ينغرنا كبرنا أملاخ يخون ازي عبي تسفى እዩ ንክርስቶስ ክንሪኦ ጥራሕ ደይኮነ ድማ መጽሐፍ ቅዱስ ክነግረና ከሎ ንሕናውን ከምንልወጥ ክንሪኦ ከለና በዚ ዘለናዮ ዓይነት ስጋ ከም ዘይኮነ አምላኽ كزارف كله مصحف قدس كنغرنا خلو بزي سغاوي اكلنا بزي حج زلو اكلنا زي كونسي بزي تلوطه ماننت بزي تلوطه سغا كريستوس يسوس كمنريو مصحف قدس ينغرنا نسب تسالونقي قداماي تسالونقي كصحفلم كله باولوس بزعبازي نغرزي بفلاي بزعباتهم بغويتا زخونمو እንደገና ዝሞቱ بزعبازيኦም يحزنوا كم زنبرو ينغرنا مصحف قدس باولوس ግን محزانا يدلنيو نسخاتكم تسفى زلكم يخم اتوم زموتو تسفى لوم نسخاتكمون تسفى لكم سلازي سب تسفى حزن يغبو امنيو إلو كزارب كلو إنا نرئي انتن ببقوات حساب صبغتي مثلني اب 4
ቀዳማይ ተሰሎንቄ ቁጽሪ 13 ጀሚርና እንተሪኢና ከምዚ ዝብል ሓሳብ ኣሎ ግና ሓዋቴ ከምቶም ተስፋ ዘይብሎም ካልኦት ምእንቲ ከይተሓዝኑ ብዛዕባቶም ደቂሶም ዘለው ብዘይ ፍልጠት ክትኮኑ ኣይፈቱን ይብል ብዛዕባቶም ደቂሶም ዘለው ብዘይ ፍልጠት ክትኮኑ ኣይፈቱን እቶም ካልኦት ተስፋ ዘይብሎም ኣሎ እቶም በክርስቶስ ኢየሱስ ዝኾኑ ዘይኮኑ ተስፋ የብሎምን እቶም በክርስቶስ ኢየሱስ ዝኾኑ ግና ተስፋ ኣለዎም ስለዚህ እቶም ተስፋ ዘለዎም ክሓዝኑ ይግብኦም እዩ እቶም ተስፋ ዘይብሎም ግን ክሓዝኑ ይግባእ እዩ ምክንያቱ ተስፋ የብሎምን እቶም ተስፋ ዘለዎም ግን ክሓዝኑ ኣይግብኦም እዩ ስለዚህ ክንሓዝን ኳ ከም ዘይግባእና ብዛዕባቶም ደቂሶም ዘለው ዘይትፈልጡ ሓንቲ ዘይትፈልጡ ክትኮኑ ኣይፈቱን ይብል ማለት ኢየሱስ ከም ዝሞተን ከም ዝተንስአን ኣሚንና እንተኾንና ከምኡን ኣምላኽነቶም ብኢየሱስ ዝደቀሱ ምስኡ ከምፀኦም እዩ ንሕና ክሳዕ ምጽኣት ጎይታ ብህይወት እንጸንሕ ከዓ ነቶም ዝደቀሱ ከም ዘይንቀድሞም እዚ ብቓል ጎይታ ንብለኩም ኣሎና ጎይታ ባዕሉ ብናይ ትእዛዝ ጭድርታን ብድምፂ ሊቀ መላእኽትን ብመለኸት ኣምላኽን ካብ ሰማይ ክወርድ እዩ እሞቶም ብክርስቶስ ዝሞቱ ቅድም ክትንስኦም ድሕሪ ዝንሕና ብህይወት ጸኒሕና ዘለና ንምቕባል ጎይታ ምሳታቶም ኣብ ኣየር ሓቢርና ብደበና ክንላዓሊና ከምኡን ንሓዋሩ ምስኡ ክነብር ኢና ይብል ደጊም በዘን ቃላት እዚአን ተጻናንዑ እናበለ ንሰብ ተሰሎንቄ ጳውሎስ ክነግሮም ከሎ ንርኢ ስለዚ እዚ ተስፋ እዚ ዓብ ተስፋ እዩ መጽሐፍ ቅዱስ ክነግረና ከሎ ኣብዛ ዝርአናየ ሓሳብ ክርስቶስ ኢየሱስ ዝኣመነ ዘበለ ናብኡ ከምጽዩ ንሕና ክሳብ ምጽኣት ጎይታ ብህይወት ንጸንሕ ከዓ ነቶም ዝደቀሱ ፈጺምና ኣይንቅድሞም ኒና ጎይታ ባዕሉ ሽዑ ክመጽእ ከሎ ብናይ ትእዛዝ ጭድርታ ብድምፂ ሊቀ መላእኽቲ ብመለኸት ኣምላኽ ካብ ሰማይ ክወርድ እዩ እቶም ብክርስቶስ ዝሞቱ ቅድም ክትንስኦም ንሕና ብህይወት ጸኒሕና ዘለና ንምቕባል ጎይታ ኣብ ኣየር ምሳታቶም ሓቢርና ብደበና ክንላዓሊና ይብል ክብርና ኣምላኽ ይኹን እዚ ናፍቲ ናይ መወዳእታ መለኸት እዚ ሓላፊ ዘይሓልፍ ክለብስ እዩ እዚ መዋቲ ዘይመውት ክለብስ እዩ እናበለ ጳውሎስ ንሰብ ቆሮንጦስ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 15 ይነግረና እዩ ስለዚ ክንልወጥ ኢና ይዝብል ክንልወጥ ኢና እዚ ስጋና እዚ ክልወጥ እዩ ሰማያዊ ስጋ ክኸውን እዩ ኢሉ መጽሐፍ ቅዱስ ይነግረና ፊልጵ ምዕራፍ 3 ቁጽሪ 10 እንተ ዳርኢናውን ነዚ ሓሳብ እዚ የብርሃልናይ ማለት እዩ ፊልጵ ምዕራፍ 3 ቁጽሪ 10 ከምዚ ዝብል ሓሳብ ኣሎ ከምዚ ይብል ንሕና ግና ሃገርና ኣብ ሰማያት እያ ካብ ኣውን መድሓኒ ንሱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንጽበ ኣሎና ንሱ በቲ ንኹሉ ክመልከሉ ዝከኣሉ ሓይሊ ነቲ ክቡር ስጉእ ምእንቲ ክመስል ነዚ ናይ ውርደት ስጋና ክልውጦ እዩ ነቲ ክቡር ስጉእ ምእንቲ ክመስል ነዚ ናይ ውርደት ስጋና እንታይ ክገብሮ እዩ ክልውጦ እዩ ስለዚ ንሕና ሃገርና ኣብ ሰማያት እያ ካብኣ መድሓኒ ንሱ ድማ ክርስቶስ ንጽበሎና ንሱ ከዓ ከመይ ገይሩ እዩ ክቕይሮ ከመይ ገይሩ እዩ ዝስጋ ዝልወጥ ከመይ ገይሩ እዩ ንዝብል ሕቶ ንሱ ክልውጦ ከሎ በቲ ንኹሉ ክመልከሉ ዝከኣሉ ሓይሊ ገይሩ ስለዚ ካብ ኣእምሮ ሰብ ንላዕሊ እዩ እዚ ስጋና ዝክልወጥ ከሎ ካብ ኣእምሮ ሰብ ንላዕሊ ዝኾነ ኣሰራርሓ በቲ ንኹሉ ክመልከሉ ዝከኣሉ ሓይሊ ኢየሱስ ክርስቶስ ነዚ ስጋና ናብ ሰማያዊ ስጋ ከም ዝልውጦ መጽሐፍ ቅዱስ ይነግረና ኣሎ ስለዚ ምድራዊ ስጋ ካብ ዝሃሎ ሰማያዊ ስጋ እውን ኣሎ ስለዚ እቲ ተኣርኒብልና ዘሎ ርስቲ እሱ እቲ ሰማያዊ ስጋ ክንለብሶ ሰማያዊ ስጋ ከም ዝኾነ መጽሐፍ ቅዱስ ዝነግረና ብኢድ ዘይተገብረ ሰማያዊት ድንኳን ኣላትና ሰማያዊ ስጋ ክንለብሲና እዚ ናይ ውርደት ስጋ ዝሓልፍ እዩ ደኻሚ ጸማኢ ዝኣርግ ስጋ እዚ ዝሓልፍ ስጋ እዚ ክሓልፍ እዩ ኣብ መወዳእታ ግን ዘይሓልፍ ስጋ ክንለብሲና ኢሉ እዩ መጽሐፍ ቅዱስ ዝነግረና እዚ ዓብ ተስፋ እዩ እምበኣር በዚ ተስፋ እዚ ክንሕጎስ ይግባእና መጽሐፍ ቅዱስና ኣብ ሮሜ ምዕራፍ 12 ብተስፋ ተሓጎሱ እዩ ዝብለና ብጸባ ተሓገሱ ጸሎቱና ዘውትሩ ዝብል ጽሑፍ ኣሎ ስለዚ ኩሉ ግዜ ብተስፋ ዝሕጎስ ኣብ ጸባ ክዕገስ ይኽእል እዩ ስለዚ እምበኣር ብተስፋ
تحجسوا كل جزء بتسفى تحجسوا أمدر خلنا حجوس الناس جبوا قدامي مدراو نجار زي كونه سمعوا نجاري أمدري كحجوس الناس جبوا أتي بكريستوس يسوع زتوها بنا تسفى كل جزء معلتاوي نتحدثه بو كن حجوس يجبأنا زحجوس دمايو أمدري كن حجوس له زجبأنا نجار ترأهليو بتسفى محجوسيو بكريستوس يسوع مسيح حدا معلتي كوستلناي حدا معلتي سمعوا سجح لبسينا حدا معلتي ناي مدري مكره رسعينا سلازي أبستفل عليه شجر أبستفل عليه مكره أبستفل عليه فتنا زلهم أحواتن أحتن أنا قل لهم عنتي 5 خبلكم يدلي إجزاء أملاخ حدا معلتي إذا خدعوا إذا كحلفي شعاز حلف قليل تسبايو ما عليا زي بيقولوا رزين ملو نايزل عالم كبري جن يدالو الكم يبلنا እግዚአብሔር አምላክ መስገን ሐላፊ እዩ ሻዓዝ ሐልፍ እዩ ከወዳደር ከነወዳደሩ እንተ ጀሚርና ምስቲ ዝመጽ ሰላም ምስቲ ዝመጽ ሓጎስ ምስቲ ዝመጽ ተአርኒ ብላ ዘሎ ርስቲ እዚ ምድራዊ መከራ ከነነጻጽሮ ኸለና ሻዓዝ ሐልፍ እዩ ግን ናይዘል ዓለም ዝኾነ ሙሉ ረዚን ክብሪ ግን የዳልወልና እዩ ይብል ስለዚ በቲ ዝኾነና መከራ ሁሉ እናተሐጎስና ክንነብር መጽሐፍ ቅዱስ ይነግረና ሓደ መዓልቲ ኢየሱስ መስመጸ ብዘይ ነገር ሓጎስ ክትሕጎስ ኢኹም ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1:8-9 ከምብባ ደስ ይብለኒ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1:8-9 ቀዳማይ ጴጥሮስ ከምዚ ዝብል ሓሳብ ኣሎ ከምዚ ይብል نزي كير أخمو تفكروا حجون كير أخمو بقو تأمنوا زلكم نتمدم دم تأمنتكم نسدم ما مدحن نفساتكم مسرخبكمو بزين الجرن كبرون حاجوس تحجوسوا يخم كبرنا أملاخ يهون نز غير أخمو تفكروا حجون كير أخمو بقو تأمنوا زلكم نتمدم دم تأمنتكم أمنتنا أمنت أبز مدرزي مستودنا أمنت نجار مس أملاخ كنا برينا أمنت نجار مدد رئيس لزخونة مدم دم تأمنتنا أمنت زبهال زي بقولو جت إنري قالو كريستوس يسوع أبحقفوا إنه خانلو نزل على من حوارو إننا برالو جزء أزي جزء زمسمت بزين الجر حجوس كتحجوس يقوم بزي جلت حجوس على تقلت أزي كتقلت أبزي تقول حجوس شعوق تحجوس يقوم يبلنا حج من على بعد شق أبز أجمع كنهلو نخل حج فتنا كنهلو نخل مزحف قدس عبد الزنبف كوخ فيليب يترسون يتم فتان أمنتكم بمجهاد يسوع كريستوس نمسجانان سبحاتن كبرن بحوي كابز خل حلاف ورك عزي خبيرهم أنت خركب أنت عدلي حجي بزح زعينة فتنا مسجيهم بقوق تحجوسيهم يبلنا كبرنا أملاخ يكون حج فتنا خلو يخلي بزمدرزي جن بنحجوسوز كن حجوسنا الناس جبؤ أتي زجلت تصفى بكريستوس يسوع زجلت قلنا تصفى يسوع بعلو مستجلت جت مصر أنا يو نحوارو دما مسؤخ النبر بستلوت أسجع مصحف كدوسي نجرنا بزبه كبلنا يلينا بار أنا أبزا نيمود أتحسب كبلا زدلي تتبيتي إنا تسفاينا نتقبزلنا كم تتقبيت جنا حدا تتقبي كل وزلوا عينة هيوت كأ كنبرك أي جبأنا بقول نتحجسنا تخون كونوا جبأنا خا تخون كونوا جبأنا خا إن ده كنا خنبريد لنا قدام يوحنس معرف سلسته قصري سلسته انتهي لنا قصر خلتن تراريهم تنفقراتي حجي ولد أملاخنا انتهي كم نخون جنا أي تجلس نسم زجلس جنا كم تزلوا آخر رئينا مو نأخذ نمثل نفلت علونا دحرم بالو إذا تسفازي أزلات وسب إذا مجلس قلتنا يسوع كريستوس زتبزل لسب جس نجس نعخر رئينا حجولد أملاخنا مستجلس إجن كن رئينا سلزي نيسوس كن رئو تسفا نجبر زولنا إذا تسفازي أبو زلات توزبله كله كم تنسون زخانة نرأسو ينتصحلو يبلنا سلازي نرأسو إذا قد سأل زخانة رأسنا بقدسنا خنحلو لينا إمالتي بتمسقات معلت قويتنا يسوع كريستوس بزلو منفسكم نفسكم سجاكم بزي من قب خون يتحلو يبلنا يسوس كما تسخلو نحنا نتكبر تسفى نتتقبنا جن رأسنا بقدسنا إنحلنا كنبر مصحف قدسي نجرنا إمالتي خلاص قرنطوس معرف شوعات قصر حدون مباركه اتم فقراتي اذا تسفاتات زخاب زهلونا بفرحات املاح قدسنا اناملأنا كابتي سغان منفسن زرك زبل كله رأسنا ننصح يبل سلازي نسغانان نمنفسنان
ዘርክስ ብዙሕ ኣሎ ስጋና ጥራሕ ዘይኮነ ኩሉ ነገርና ዘርክስ መንፈስና እውን ዘርክስ ሓጢያት ኣሎ ስለዚ እዚ ተስፋ ዝኻብ ዝህልወና እምበኣር እንታይ ከድልየና ይብለና ፍርሃት ኣምላኽ የድልየና ቅድስና እናመላእና ካብቲ ንስጋን መንፈስን ዘርክስ ኩሉ ርእስና ነንጽህ ይብለና ስለዚ ናይ ቅድስና ህይወት ክነብር ከ ኣይነግረና ተስፋ ተጸበይት ስለዝኾና ተጸባይ ናይ ቅድስና ህይወት ክነብር መጽሐፍ ቅዱስ ይነግሮይ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን እንደገናውን ካላይ ጴጥሮስ ምዕራፍ 3 ቁጽሪ 14 ከምዚ ይብለና ስለዚ ከኣቱም ፍቕራተይ ነዝና ተጸበኹም ብዘይ ነውርን ብዘይ መንቅብን ብሰላም ኣብ ቅድሚኡ ክትርከቡ ተጋደሉ ተስፋ ካብ ሃለወና እምበኣር ብቅድስና ብሰላም ብዘይ መንቅብ ብዘይ ነውሪ ስለዚ ሓደ ንክርስቶስ ኢየሱስ ዝጽበ ዘሎ ተስፋ ዝጽበ ዘሎ ክነብሮ ዝግብኦ ህይወት ድማ ብዘይ መንቅብ بسلام أب قدمي أخرج الله مالتي كبرنا أملاخ يخون إذن تدأ خينو تبيتي تسفى كم زعينة هوت كنبرو يتعويت زجبر الله مالتي كم دليتهم كنبرو أي كلون كم دليت تسفى نتبزلنا بفلاي حجي أبزلنا كيزي كنري أخلنا عزيو مدري نبتزجدده نجر النخدات نجرات النخف نات شجرنا بزحه بفلاي كم كريستيان نمنبر نخبد زخدوا له كيزي حجي رأسنا نحلنا بزي من بسلام أب قدمي بفرات كنملالس مصحف قدوس ينغرنا سلازي بروخات حواتي املاخ أبزناي مودة جزية زلينا نجر زنجرنا زلوا تسبيت تسفعنا تسفخن كبس قبلنا بكريستوس يسوس بتتوهبنا تسفى كل جزية كن حجوس مصحف قدس تعويتي جبرلنا أملاخكم يبلنا جزابير مسكن النات حجوسنا بقولنا بهلنا بلنا كم سبت سالونك كل جزية بزعبها مسعت كريستوس مراناتا يسوس كملسيو النابولي أم سلام زبهالون يرم سلازي كم صبح زمت جيرم يوم زحسبون إحنا ونكم جيرنا خنحسب في الله بزمود أتها زمن زلنا يدلينا يمالتيو كبرنا أملاخ يخون سلازي أتانا يمود أتها ملخت مستنفحات حدا معلتي دنجت قريب إزولة تجزيون قربايو بلنا مصحف قدوس سلازي تزمت كمتصيو قويتا خمتصيو كوستنا خمتصيو كعرفنا خمتصيو كابز حج زلا أكيد عالم ملوء بملوء كنا قفنا كمتصيو كبرنا أملاخ يخون بزي بحكبلنا يقبايو كم دما نزي زتدالو هيوت كلونا يدلينا قويتا نتا محبر كوسدا كمتصيو نتا محبر كوسدا كمتصيو نزل على مسؤخ تنبر نتا محبر كوسدا خمتصيو نزي تسفازي وزلنا قويتا يمسجن كبرن قويتا يخون زي حسب زي حيزنا قدما أملاخ كل ساعة تسفا نتتصبنا بتسفانا بحنا بلنا بقدسنا رأسنا نحلنا خنبر قال أملاخي نجرنا اجزي أبهير يبارخكم سلام أملاخ مساخاتكم يخون أبزي ودي الله تبارخوا ردي مرقم حديقنا سلدقنا نبصلت نملس هورا باولوس أبتي أموداتا زمن كفوء زمن كم زمت ساعتن كيرنا له سلزي نتا أمونغونان أمونغو دقنان تفتيلو زولو ناي عدمي قاك نخن ردهم كيكالنا أزانان دقل بنان كيفنا نخن سمعهم انتي سلقزاء رأسنا مخلو نسألي بسن كأب كل كرنعات هيوات زقات أمم تغطي وطري فرهي مش قرار كاب زي دي واحد قنيا والسانيتات تدحينهم قرعون تعين نرحوق زعلمي هيوات نخمرحو نسألي لهم كابتي قبل عليم نسيات تفنيو زلو منفس ناي رخصت عبدانن قبرة سدماونتن كالن نخعقبو نتحق أنيا مقد أملاخ كيرخبو بعرفتين خملالسو نتي أبزع علم زيقا زقزق زلو كفوء منفس بنتصورة لليوم كامر بابو حرقينهم نتتصبق بمدلاي هيوتهم أبتحت منفس قدسن كال أملاخن نخاقزو نتسألي اللهم كاب تعبيتن تمكحتن ريحيقهم نقزاء رسوم تحت بمبال نقز عبيتي كفرون كخبرون نتسألي اللهم دقاقمنا نتسألي اللهم